جیڑھی چھیڑی کھڑو، ایندے چوں کجھ نہیں نکلݨا۔ سچ تے آؤ، جو سچی خوبی آ، سیٹھ حضور بھائی دا خوبی ہے، نفرت یا حسد دل اچ میرے بارے پیار۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور محمد پور دیوان وچ گزشتہ ݙینہہ ہک ڈیلر عامر نال ہک واقعہ تھیا اتھاں۔ تے واقعہ کیا ہے، اوندے پچھوں محرکات کیا ہن اور اوندے وچ کتنا سچ ہے، کتنا کوڑ ہے؟ کیونکہ ساݙے نال ٻیٹھن سیٹھ حضور بخش صاحب، او وی ہی مارکیٹ دے وچ انہاں دے نال نال ٻیٹھن تھئے، میں سمجھو پڑوس تھی ڳئے انہاں دے۔ تے انہاں نے اے چشم دید گواہ ہن او واقعے دے۔ تے انہاں کوں پچھدے سے جناب، او واقعہ کیا ہے، پچھوں او جیڑھا نا اوندا پس منظر کیا ہے کہ اوندے بعد ہݨ تک او کیڑھے مطلب ایندے تک پہنچن، کیا پولیس وی تعاون کریندی پئی ہے یا کائنا، کیا انہاں دے تحفظات ہن، کیا انہاں دے خدشات ہن اور کتنی سچائی ہے تے کتنا کوڑ ہے۔ او ول سچ تے کوڑ دی جنگ وچ سیٹھ حضور بخش صاحب دے کھریاں کھریاں ڳالھیں سݨو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں عامر رفیق دے حوالے نال محمد پور وچ ہک واقعہ تھئے ڈیلر دے نال، ساݙے اتھوں نال دے ہمسائے، سولہ برادری تے دایا برادری، انہیں دے نال جیڑھا واقعہ تھئے، انہیں نال کاروباری چپ کلیس چلدی پئی ہئی، رقابت چلدی پئی ہئی کافی مہینے توں۔ تے نوجوان ساݙے اپݨے جیڑھے عزیز ہن تے ݙوجھے جیڑھا سولہ برادری دے ہن، انہیں دے آپس وچ موبائل تے، واٹس ایپ تے یا میسنجر تے یا فیس بک تے ہک ٻئے کوں تے جواب وغیرہ ݙیندے کھڑے ہن۔ تے جمعرات والے ݙیہاڑے، پچھلی جمعرات جیڑھی ہئی، اوں بندے کوں فون دے اتے دھمکیاں ݙتیاں ڳئن کہ تساں دکان تے نہ آؤسو اڄ، اساں تہاکوں کٹیسوں بھڑسوں تہاݙے نال۔ اوندے اچ اوں بندے نے میکوں کال کیتی، میں اپݨے رشتے دار شاہ نواز کوں کال کیتی کہ یار ایویں ایویں معاملہ ہے، انہیں دی صلح کرا چھوڑو، آپس وچ انہیں دا پیار محبت کروا چھوڑو، چھوٹے چھوٹے ایشو، کمپٹیشن، ریٹیں دا کمپٹیشن جو ہے آپس وچ، دوائیں the market دے وچ، او ایویں دوائیاں وغیرہ مختلف مارکیٹیں اچ یا اتھے محمد پور وچ دوائیاں وچیندا، ہر بندہ اپݨا نصیب کھاندے، ہر بندے کوں اللہ تعالیٰ نے روزی ݙیوݨی ہوندی ہے۔ کمپٹیشن کریندے، لڑائیاں نہیں کریندیاں، کہیں دی مطلب عزت خراب نہیں کریندی۔ اوندے پچھے ساݙے اتھوں دے جیڑھے ڈیلر پیسٹی سائیڈ دے ساݙے بھرا ہن، انہیں دی جیڑھی آپس دی لابی ہے، اوندے سارے خلاف اٹھی، کوئی کہیں دے نال او بندہ نہ کوئی بدتمیزی کیتی ہے، نہ کوئی لڑائی کیتی ودے، نہ کوئی اوندا کوئی کہیں دے پیسے کھادی ودے، نہ کوئی اوندا رولا ہے۔ اوندا تعصب حسد ہے، ٻیا کجھ کائنی۔ سارے لوگ بزنس کریندے پن، کہیں نال کوئی، ہر بندے دا اپݨا مقدر نصیب ہے۔ اوندے پچھے ول میں اپݨے عزیزیں کوں فون کیتا کہ یار انہیں ٻال اپݨے کوں سمجھاؤ، اے ہوں دکان تے جو نہیں آوݨ ݙیندے تے ہوندی ولا اے کیویں تھیسی، مطلب اے ایکوں سمجھاؤ۔ او ہتھوں ولا میکوں آکھݨ لڳ ڳن، تساں ہنیں دے نال تھی پوو، تساں ہنیں دے کوئی رشتے دار ہو، تہاݙا کیا؟ ایں طرح دی گفتگو کرݨ لڳ ڳیا۔ ول میں انہیں دے دوستیں کوں، مظہر ہے، نال خلیل ہے، ٻئے نال جیڑھے اٹیچ ہن، انہیں کوں آکھیا یار تھوڑا جیہا انہیں کوں ٻلہا کے انہیں کوں پیچ اپ کروا ݙیو، پیار محبت، انہیں چھوٹے چھوٹے ڳالھیں توں ایشو جیڑھے ہن۔ اوندے بعد او بندہ دکان تے نہیں آیا، گھر ٻیٹھ رہ ڳئے۔ اوندے بعد سولہ برادری دے کوئی 10، 15 بندے آئن، اوندے اچ انہیں دے اپݨے بیٹے وی ہن، او آپ وی ہا۔ اوندے بعد انہیں دے ملازم وی ہن۔ 16 برادری دے کیڑھے بندے ہن جیڑھے جنہیں اتھاں تے دھاوا ٻولیا؟ جی ہاں، اصغر صاحب، اوندے بیٹے، اوندے ملازم، دکان والے سارے اوندے آ تے ملازم دے اتے حملہ کر ݙتے۔ اوندے بعد چوک دا کم ہے، کوئی جنگل نہیں، کوئی خفیہ نہیں، کہیں مکان تے لڑائی نہیں تھی، پورے چوک دے۔ اوندے سی سی ٹی وی کیمرے وی ہن، اوندے وچ وی ریکارڈنگ ہے، موبائل دے اتے وی لوگیں بھرے۔ اوندے بعد او اوکوں آ کے کوئی چاٹاں شاٹاں مارے نے اوندے ملازم کوں شاپ دے اتے۔ اوندے بعد او ولا ہتھوں پچھدے ہن، کتھاں ہے ساݙا اپݨے مالک کوں اساں ݙسوں بھی توں کیویں مطلب ہے۔ اوندے بعد او چلے ڳئے۔ اوں ول 15 تے کال کیتی ہے۔ اوندے بعد او بندے کوں ولا پولیس سݙیا، تھاݨے ڳیا۔ تھاݨے چوں ولا او موقع ݙیکھݨ آیا صاحب۔ اوندے بعد موقع تے اتھائیں آ کے دکان دے اتے اڄݨ او کار دے اتوں لہندا پیا ہا، ساݙے عزیز ہن، او ولا ترے چار بندے ڳئن تے اوکوں کار دے اتوں لہا کے چاٹاں مار چھوڑے نے۔ ولا دوبارہ؟ دوبارہ۔ ہک لڑائی ہوں سولہ برادری کیتی، ہک لڑائی ساݙے اپݨے عزیزیں کیتی۔ اوندے بعد او دکان تے ٻہہ ڳیا۔ تھوڑی دیر بعد پولیس دا ڈالا آیا کھڑا موقع ݙیکھݨ۔ اوندے وچ پولیس دا خادم حسین، اے ایس I ہے یا سب انسپکٹر ہے، او وی وچ ہا۔ باقی مخلوق وی 40، 50 بندہ، چوک دا کم ہے، ہر کہیں دے دکاناں ہن سامݨے مین۔ اوندے بعد ادھے گھنٹے بعد، گھنٹے بعد ولا آئن، انہیں ݙوہیں کوں سݙ ڳئن، اصغر سولے کوں وی تے عامر رفیق کوں وی، جیکوں چاٹاں مارے نے۔ اوندے بعد تھاݨے لڳے ڳئن، ونڄ کے اوکوں ݙوہیں کوں ڈھک ݙتے نے، اوندے اتے 107 کر ݙتے سر۔ او 15 تے کال کرݨ والے بندے کوں وی ڈھک چھوڑے نے، مدعی کوں تے ملزم کوں وی ڈھک چھوڑے نے، جیڑھا لڑ ڳیا ہا۔ جیڑھے ایݙے لڑے ہن، او ساری برادری دی وجہ کولوں ہوں بندے نے ہنے تے کوئی درخواست وی نہیں ݙتی، جئیں اونکوں چاٹاں مارے۔ اوندے بعد او بندے تھاݨے ٻیٹھے رہ ڳئن، ٻیٹھے رہ ڳئن۔ رات کافی ٹائم تک دوستیں اڳوں پچھوں، میں وی ڳیا 4، 5 وڄے کہ انہیں کوں سلجھاوݨ والا تھوڑا جیہا کروں۔ لیکن انہیں چوں سولہ برادری یا میری برادری دے جیڑھے لوگ، معززین ہن، ڈیلر ہن، انہیں کوں کافی ٹائم سمجھائے سے کہ انہیں کنے چل کے معذرت کریندے ہیں، چلو لڑائی ہے، جھگڑے ہن، تھی ویندے رہندے ہن، ایشو ہوندے رہندے ہن، مکاوݨے چاہیدے ہن۔ انہیں چوں جیڑھی او پیسٹی سائیڈ دی جیڑھی انجمن تاجران دے سارے دوست ڈیلر عہدیدار ہن، انہیں آکھیا لڑائی تھئی وی کائنی۔ اے جیڑھا مطلب ہے المیہ تھیوݨ دے بعد اے انہیں دی میکوں نہیں سمجھ آندی کہ او انہیں کوں کیڑھے پاسے گھدی ویندن۔ ہک بندہ غلطی کریندے، ہک بندہ ہتھوں شرمندگی تھیندی ہے، ندامت تھیندی ہے۔ انہیں آکھیا کوئی لڑائی نہیں تھی تے کوئی لڑائی نہیں تھی تے اساں اوکوں ولا کٹیسوں، اوکوں ولا ہر کوئی کٹیسے، کٹیندے اساں کٹیسے تے کیا ہے پچھے؟ ایسی کوئی ڳالھ ہی نہیں ہوندا رہندا، کہیں دی دکان تے ونڄ تے، کہیں دے گھر ونڄ تے، بندہ ونڄ کے ہوندی عزت نفس مجروح کرے۔ کیا پاکستان دے قانون کشا کائنی اتھاں؟ کیا نظام کائنی کیا؟ اوندے بعد او بندہ رات ساری جیل رہے، او ݙوہے اصغر وی تے عامر وی۔ سویرے اوکوں پیش کیتے نے، انہیں دیاں ضمانتاں تھی ڳئن۔ ولا رات دا ایہے ڈیلر ہن بھئی اساں ولا انہیں کوں چلو منیسوں۔ تھاݨے وچ یا اتھاں گر عدالت دے وچ اصغر جیڑھا ساݙا دوست ڈیلر ہے، او وی ولا اوکوں آہدا رہ ڳیا، یار عامر صلح کر گھن توں ساݙے نال۔ اوندے بعد اوں بندے نے چلو من گھدی، یار اساں تیرے کولوں ٹر آسوں، تیرے کولوں چل کے آسوں، تیرے کولوں معذرت کرسوں، یار غلط تھی ڳئے۔ بندہ ہے، چلو یار بندہ آہدا جو پئے، بندہ من گھدے۔ اوندے بعد او ول آئے، ہنیں وچوں کہیں بندے، نہ ڈیلریں وچوں، نہ کہیں ٻئے جیڑھے وچ سیاسی انوالو ہن، ہتھوں ہنیں کوں آپس وچ لڑاوݨ دی کوشش کیتی ہے بجائے صلح کرݨ دے۔ یا ہݨ جیڑھا بندے نال زیادتی تھئی ہے، اوہو ٹر آوے، ان مناوے ہنیں کوں، اوہو آکھے میری معافی ہے، تے ول اے خوش تھیسن۔ چنڳے چنڳے جیڑھا اے بندے، تہاݙا ایمان جیڑھا ہے، میں ݙیکھ گھدے کہ تساں عمرے وی کریندو، زکوٰۃاں وی ݙیندو، نمازاں وی پڑھدو، سنت رسول وی رکھی ہوئی ہے، واقعہ وی پورے شہر دے چوک دے اتے تھئے۔ کجھ تھوڑا جیہا اللہ کولوں ڈرو کہ بندہ ولا الٹا آہدو تحقیقات کرواؤ۔ کیا او کٹݨ والے، بھڑݨ والے منیندن؟ جیڑھے بھڑے ہن، او آہدن اساں بھڑیوں، تے جیڑھے ٻئے پیسٹی سائیڈ دے انجمن عہدیدار ہن، او آہدن بھڑے کائنی۔ اے ݙیکھو المیہ ہنیں دا۔ الٹا ولا ہتھوں ݙو ترے چار ݙیہاڑے تک او بندہ اتھائیں گر رہ ڳئے، آوسن، آوسن، کوئی نہیں لنگھ کے آیا ہوں کنے، یا کہیں سیاسی ٻئے بندے کنے، کہیں کنوں آکھ کے ہیں معاملے کوں مکا نہیں سڳے۔ اوندے بعد ولا ہتھوں خبراں شروع تھی۔ چاڑھ چھوڑے نے کلپ کہ سیٹھ صاحب جیڑھے ہوندے نال ہن تے سیٹھ صاحب، میں اگر ہوندے نال جو وی تھئے، میں اگر مذمت کرینداں، جو وی ہوندے کیتے غلط کیتے۔ ہوندے بعد اگر ہنیں نال 500، 1000 بندہ ہے، اگر ݙو چار دوست ہوندے نال ہن، تہاݙے نال تے سارے شہر کوں کٹھا کیتی کھڑو، لیکن تہاکوں سارے دوستیں تہاکوں ہی مذمت کیتے، تساں ہی غلط کیتے کہ الٹا ہتھوں تساں آہدو ایکوں ولا کٹیسوں۔ اوندے بعد او بندہ ہوندا ساݙا اتھاں گر کہیں نہیں سݨی۔ اوندے بعد او ولا ڈی پی او صاحب کنے چلے ڳئے راجن پور۔ ڈی پی او صاحب فیصل گلزار صاحب نے ہوں ٻال دی سݨی ہے، ہوں پرچے دے آرڈر کیتن۔ اساں ہوندے ٻہوں مشکور ہوں۔ ہوں بندے نے ہوں ٻال کوں انصاف ݙتے، میں اوکوں اپریشیٹ کرینداں۔ او گریٹ آفیسر ہے۔ اوں نے فوراً ایکشن گھدے۔ اوں ول صاحب نے محمد پور تھاݨے دے جو مقامی انچارج صاحب ہن، انہیں کوں حکم ݙے کے انہیں پرچہ کیتے۔ اوندے بعد ہنیں ولا غصہ، اے 12 ایم این اے، ایم پی اے کوں اے فون کرا کے سیٹھ صاحب دا کم ہے۔ میں تے پہلے ݙیہاڑے کولوں کیا، میکوں تے تریجھا مہینہ میں صلح، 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 خیر، خیر وعدہ آہداں، یا آپس وچ خیر کرو، صلح کرو۔ جتھاں تھیوے، ایں وی کائنی کہ او بندے میں کنے ٹر آون یا میرے کہیں چاہنے والے کنے ٹر آون، ایسی کوئی ڳالھ کائنی۔ کوئی مقامی سردار گودا انہیں دی صلح کرواوے۔ میں ہی خیر اچ ہاں، میں اے 12 M N a, M P اے کولوں، میں کہیں کولوں فون میں نہیں کروایا۔ کوئی بندہ اگر ثابت کر ݙیوے سوائے سردار علی رضا خان دریشک کوں میں کال کیتی ہے، انہیں the number بند ہا، ول سردار صاحب دی میکوں جیڑھے نمبر کھلے ولا کال تے اتے ڳالھ میری تھئی ہے۔ اوندے بعد ایہا ہی ڳالھ تھئی ہے، میں کہ سردار صاحب تساں مطلب ہے ایں معاملے کوں کھٹاؤ۔ او ݙوں بندے ساݙے شہر دے ہن، وسیب دے ہن، ساݙا علاقہ ہے، محبت ہن ہر کہیں نال، کہیں نال جھیڑے پنگے والی ڳالھ وی کوئی کائنی۔ او ݙوں ہمسائے ہن، اے ݙوں میرے رشتے دار ہن، میرے کزن ہن۔ اوندے بعد میں ہنیں دی یا ہنیں دی مخالفت کر کے میکوں ملݨا کیا ہے؟ لیکن جیڑھے بندے نال ہن، دوست ہن، انہیں دے اے خیر خواہی میکوں تے نہیں سمجھ آندی پئی کہ کیڑھے پاسے کیتی ویندے۔ پرچے وی ہوندے رہندے ہن، صلح وی ہوندی رہندی ہے، جھیڑے وی ہوندے رہندے ہن۔ ضمانت دا تہاݙا حق ہے، عدالت نے تہاکوں ضمانت ݙے چھوڑی ہے۔ اوندے بعد ٻئے دے اتے بغیر تحقیق دے، بغیر کہیں دے الزام لاوݨ۔ سردار علی رضا خان کوں میں فون کیتا ہئی، انہیں اڄ جمعے تے ہفتے والے ݙیہاڑے انہیں دے نال پروگرام بݨا ہا۔ اوندے بعد انہیں ݙوہیں کوں کٹھے سݙ کے ہی فیصلے کوں سݨ کے سردار صاحب ہوݨی صلح دا پروگرام بݨیا پئے۔ باقی الٹا ہتھوں ولا کل جلوس کڈھے نے چا، کٹیا وی ہنے، بھڑے وی ایہے، واقعہ وی ایہے، سی سی ٹی وی کیمرے جے پیا موبائل اچ سیف ہن۔ اگر اے لڑے نہیں تے او پرچہ، اگر اوہو ہنے نال بھڑے ہن تے پرچہ ایہو کرواوے نا، ہوندے نال بھڑے ہن تے پرچہ ونڄ کروائے نے۔ ہنے نال ایہے سارے مارکا سارے علاقے والے ڈیلر بھڑے ہن تے ہوندے نال پرچہ، کوئی ہوں پیسے ݙیوݨے ہن، کوئی چوری کیتی کھڑے، تہاݙے نال کوئی کیا؟ اگر واٹس ایپ دے اتے تہاݙے کولوں وی واٹس ایپ ہے پیا، ہوں کنے وی واٹس ایپ ہن پئے، تہاݙیاں وی سݨ گھنن، ہنے دیاں وی سݨ گھنن، جیندے قصور لڳے، پرچہ ہوندے تھیوے، سزا ہوکوں ملے، اوہو ہی مطلب ہے، ہوندے کولوں معذرت کرے۔ اگر ہوں تہاݙے نال زیادتی کیتی ہے تے او تہاݙے کولوں معذرت کرے، جے تساں زیادتی کیتی ہے تے ہوندے کولوں تساں معذرت کرو۔ ٻئے ہیندے اچ کوئی اے نہیں ہوندا، الٹا ہوکوں کمزور سمجھ کے تساں اگر پورے شہر اوبے کوں، اوبے کوں، اوبے کوں، کیا مطلب؟ سارے کوں پتہ ہے پیا کیا لڑائی کائنی تھئی، اوپن تھئی ہے۔ ساݙے جیڑھے عزیز ہن، ہوندے اچ کوئی ہن اینجھے جیڑھے ہتھوں ہی شے کوں مطلب ہے۔ ساݙے عزیزیں کوں پیغام ہے کہ اے تہاݙے خیر خواہ نہیں، تہاݙے نال جھوٹ جھوٹ ہوندے، سچ سچ ہوندے۔ باقی ایکوں مکاوݨا چاہیدا ہے، ختم کرݨ۔ تے او ٻال ہے، او ظاہر ہے ہوندا حق ہے، او جیڑھے ڈی پی او صاحب کنے ونڄے، آر پی او صاحب کنے ونڄے، یا 1787 تے او کال کیتی ہے، یا 15 تے کال کیتی ہے، یا اے آخر ہوں کوں اپݨا تحفظ، او دکان تے شودا ٻہہ نہیں سڳدا، شرمندگی کولوں آ نہیں سڳدا۔ لڑے وی ایہے، جلوس ہی والا کل کڈھ کے سارے ڈیلریں کوں کٹھا کر کے، کیا لڑائی کائنی تھئی تے تساں کت دے جلوس کڈھو؟ کوئی جھوٹا مقدمہ یا جھوٹا تہاݙے تے ترائے بندے ہن تے او تہاکوں مطلب ہے 15 لکھوائی کھڑے۔ جو ترائے ہن، اٹھ ہن، 10 ہن، 12 ہن، او تے قانون دے مطابق اے تے کائنی کہیں کوں نہ۔ اگر ہوندے اچ کہیں دے نال زیادتی ہے تے ہوندی ولا تحقیقات کروا گھنو، جیڑھا ہوندے اچ ملوث کائنی، ہوندا اے مطلب تے کائنی جیڑھا کائنی تے او ہوندے اتے او ایف I R کروایا یا کرواوݨ چاہندے، کوئی ایجھی ڳالھ نہیں۔ انہیں کوں مقامی ساݙے جیڑھے زمیندار ہن یا سیاستدان ہن، انہیں کوں ٻہہ کے حل کرݨا چاہیدا ہے مسئلے کوں۔ ہیندے پچھوں کوئی ایجھی ڳالھ وی کوئی کائنی، خواہ مخواہ دا جو خانگی دا جھیڑا ہے، سیل دا جھیڑا ہے، کمپٹیشن دا جھیڑا ہے، ٻیا ہیندے اچ کجھ شے ہی کائنی نکلݨی۔ حقیقت سچ ایہو کجھ ہے۔ باقی اے ٻہن، اے 100 بندہ ہے، 200 بندہ ہے، 500 بندہ ہے، اوندے نال 10 بندے ہن، 20 بندے ہن، سچا کون ہے تے جھوٹا کون ہے، ایکوں کلیئر کر گھندے ہیں۔ ایندے اچ کیڑھی مطلب ہے ایجھی ڳالھ ہے؟ باقی انہیں کوں آپس وچ صلح کرݨی چاہیدی ہے۔ میرا ساری مارکیٹ والے کوں گزارش ہے کہ انہیں اے مسئلے نال مسئلے جتنا ودھیسو اے ودھسن ویندے، جتنا ایکوں کلوز کریسو اے مک ویسن۔ بس۔ جی جناب، تساں سیٹھ حضور بخش دیاں ڳالھیں سݨے میں، اتھاں ڈیلر جیڑھا ہے نا، انہاں نال لڑائی تھئی ہے، رقابت ہے، کاروباری رقابت کہ او پہلے او بندہ انہاں کول کم کریندا، اوندے بعد او الڳ کم سٹارٹ کاروبار کیتے۔ تے اوں اپݨی محنت کیتی ہے اور ہک مقام بݨایا، ہک نام بݨایا، اور اے کاروباری رقابت جیڑھی ہے، اوندے واسطے مسئلہ بݨ ڳیا کہ او ترقی کیوں کیتی ہے۔ جناب، ہک ٻئے کوں برداشت کرݨ سکھو، ہک ٻئے دی ترقی کوں خوش تھیوݨ سکھو۔ رزق دا جیڑھا وارث ہے، او اللہ ہی ہے، اور اللہ ہمیشہ ہر بندے کوں اوندے مطابق رزق عطا کریندے۔ جتنا ڳڑ تے اتنا مٹھا۔ اتنی محنت تے اتنی ترقی۔ تے سیٹھ صاحب نے بڑی سوہݨی جیڑھی ڳالھ کیتی ہے کہ جناب، شر دی بجائے خیر، اور خیر ہے جیڑھا صلح، اے بہترین عمل ہے۔ اے جناب ثواب دی ڳالھ ہے کہ ݙو اگر مسلمان آپس وچ لڑ ڳئن تاں ٻئے جیڑھے مسلمان بھرا ساݙے موجود ہوندن موقع تے، انہاں کوں چاہیدا ہے بجائے شر بھا بھڑکاوݨ دے، اوں بھا کوں ختم کرن اور ݙو مسلماناں دے درمیان صلح کرن۔ تے جناب مزید تساں کیا؟ جی، میں آکھساں کہ اتھوں دے جو وی کٹھے تھی کے انجمن تاجران نال ہن یا سیاسی مقامی ہن تے یا وݙے عہدے ساݙے ہن سردار، او انہیں کوں ٻلہا کے اپݨی جاہ تے اتے یا جیڑھی جاہ او مناسب سمجھن، جتھاں او انہیں کوں سݙݨ چاہن، او آوݨ واسطے تیار ہن۔ انہیں دا موقف سݨن، انہیں دا موقف سݨن، اوندے بعد جو فیصلہ ݙیون قبول ہے۔ اوندے بعد مسلمانیت آپس وچ ہک ٻئے کوں محبتاں ونڈاؤ۔ اگر تساں اذاناں وی ݙیندے کھڑو، تکبیراں وی ݙیندے کھڑو، عمرے وی کریندے کھڑو، حج وی کریندے کھڑو، زکوٰۃاں وی ݙیندے کھڑو، قربانیاں وی کریندے کھڑو، سنت رسول وی رکھی کھڑو۔ سبق جیڑھا درس آپ صلی اللہ علیہ وسلم دا جو کہ آپس ݙو وچ ݙو بھراویں دا اتفاق تے پیار محبت صلح کراوݨی چاہیدی ہے۔ پچھے ہنے نمازیں دا اثر کائنی۔ ول سچ الاؤ، حق دی گواہی ݙیو۔ کہیں دے نال اگر کوئی رشتہ داری ہے، میرے رشتہ دار نہیں، تیرے کولوں زیادہ میرے رشتہ دار ہن۔ میں کہیں دی حق والے پاسوں کھڑا ہونداں، سمجھاوݨ دی ٻہوں کوشش کریندا پیا ہونداں۔ باقی جھوٹا کہیں دا ساتھ، غلط ساتھ، یا اے واقعہ کائنی تھیا، میں کنوں اے کم نہ پہلے تھئے نہ ہݨ تھیسی۔ جھوٹ جھوٹ ہوندے، سچ سچ ہوندے۔ رشتہ داری دا مطلب میرا بھرا یا میرا بیٹا یا میرا ملیر یا کزن یا کوئی عزیز اگر کہیں دے نال کوئی زیادتی یا غلط کریندے، میرا ایمان ہے، میں انشاءاللہ پہلے وی اپݨی زندگی جیویں گزاری، میں ہمیشہ سچ والے پاسوں کھڑا ہوساں۔ تساں ہزار کٹھے تھی تے نعرے مارو، تساں جو کر گھنو، لیکن الاؤ سچ۔ اگر او سچن تے ول پچھے تساں ٹھیک جگہ تے کھڑو، اگر او غلط ہن تے ول تساں وی غلط جگہ تے کھڑو۔ ول اے سامݨے جیڑھا ہوندے، اے کیا ہے؟ حق دی گواہی ݙیو کہ سچ کیا ہے۔ ول وی حق سچ جو ہے، او تساں صحیح معنی پیش کرو۔ ایویں کہیں دے واروں، اے سئیں میں ہیں کنوں ووٹ گھنݨا ہے، اے سئیں میرا ہمسایہ ہے، اے سئیں میرا رشتہ دار ہے، اے سئیں میرا تعلق دار ہے، او سئیں میں ہیں کنوں دوائیاں گھننا، اے سئیں ولا میری ہر غلط کم وچ میرے نال فیور دے نال ہوندے۔ اینجھے ایمان دا کوئی فائدہ کائنی، اینجھی زندگی دا کوئی فائدہ، بے معنی زندگی ہے۔ زندگی سچی گزارو، زندگی پاکیزہ گزارو، زندگی اصولیں دی گزارو۔ کہیں دے نال ایویں پتہ ڄاݨ ٻجھ کے، پتہ وی اے سارا علم ہووݨ دے بعد اکھیں نوٹݨ نال کیا اے چھپ نہیں ونڄݨا؟ اے غلط ہے، غلط ہے، غلط ہے۔ باقی ہوندا حق ہے، او اگر ودے شودا اپݨا انصاف منگدا، انصاف ڳولیندا، اوندے بعد او اے آہدن، ایں کیوں تساں اگر اوکوں پورے بھرے چوک دے اتے کٹیے وے، اوکوں چاٹاں مارے وے، اگر ہوندا اتنا وی حق کائنی، اگر او ونڄ تے کہیں آفیسر کنے ونڄ کے اوکوں اپݨا معاملہ ڈسکس کرے، اگر ہوندے اتے ایف I R تھی ڳئی ہے، تے تہاݙے کولوں کیڑھی کسوٹی ہے؟ تساں ڈی پی او صاحب دے خلاف یا آر پی او صاحب دے خلاف وی پرچہ کروا چھوڑے۔ ظاہر ہے جیڑھے لوگ انہاں نال زیادتیاں کریسو، لوگ انہاں نال بھڑسو، لوگ انہاں نال غنڈہ گردی کریسو، تے ظاہر ہے پچھے پرچہ ہی تھیسی۔ اوندے بعد ولا ہوندا ری ایکشن we ہوسی، سوشل میڈیا تے وی یا اخباریں وچ وی، اے سئیں ایں کیوں تے ایں کیوں تے ایں کیوں۔ اگر تہاݙے نال 500، 1000 بندہ ہے تے 500، 1000 بندہ جیڑھے ہوں کٹھا کیتا، تے اوندے بعد ول وی سچ تے کوڑ نکھڑنا ہے ہک ݙیہاڑے۔ جتھاں ہی ٻہسو، اوندے بعد اے تہاݙے کول، تساں آہدو سئیں اے کائنی تے کوڑ ہے، اے کوڑا پرچہ ایویں تساں جا کرواواں کہیں تے، کوئی کوڑ کائنی۔ 100 فیصد، 100 فیصد میں حلفاً آہداں، اے جھڳڑا تھئے ݙوہیں برادریں دا، لیکن انہیں کوں چاہیدا ہے ایں معاملے کوں ختم کرن، مکاون۔ اے حد توں زیادتی وی کیتی کھڑن، ݙڈھپ او وی کیتی کھڑن، الٹا اوہے ٹر آون، سارے ہیں کنوں معافی منگن۔ کٹیا ہنے، لڑیے ہی ہوندی شاپ تے، شاپ تے ونڄ تے یا کہیں دے گھر ونڄ تے لڑݨ جیڑھا ہے، او جیندے گھر یا دکان تے ونڄ لڑن، ایہے ہوندی زیادتی ہے یا ہنے دی زیادتی ہے؟ اوندے بعد اگر او ایف I R کرائے تے ہیندا کوئی تہاکوں حق ہے، تساں ولا عدالت وچ اپݨی جو وی کرو، ٹھیک ہے، رائٹ ہے، مطلب۔ باقی بندے اوندے نال ہی ہن پنجاب بینک دے سارے محمد پور دے کھاتے داریں کوں سݙ تے بھی اے پنجاب بینک وچ محمد پور وچ کھاتے بند کرو، پیسے کڈھوا گھنو۔ اللہ دے بندے، کیرھے کیرھے نال لڑسو، کیرھے کیرھے نال بھڑسو؟ جیڑھا بندہ کوئی ڳالھ کہیں دی اگر کوئی تھوڑی جی آہدے یارے مذمت کریندے، اوندے ڳاٹے پوندو۔ اے جنگ جیڑھی چھیڑی کھڑو، ایندے چوں کجھ نہیں نکلݨا۔ سچ تے آؤ، جو سچی ڳالھ ہے، اوندے اتے جیندا قصور ہے، اوکوں اوندا ازالہ کرݨا چاہیدے، اوکوں سزا ملے، تاکہ او کل کوں ولا ہیں طرح دی زیادتی کہیں دے نال نہ کرے۔ باقی رہ ڳیا فوبیا، سیٹھ حضور بھائی دا فوبیا ہے۔ اے تہاکوں نہیں صرف، تہاکوں اللہ ہدایت ݙیوے، اللہ تہاکوں سمجھ ݙیوے، اللہ تہاݙے دل اچ پاوے کہ ایندے نال نفرت یا حسد یا اے جیڑھا ہے کھاتا، اے اللہ کولوں منگو۔ اے اللہ سئیں ہر کہیں دا اچھا کرے۔ میں ہݨ میرا ہیندے اچ کیا مطلب ہے؟ تساں فوبیا تاں تہاکوں ہووے، ہݨ میں ولا ہݨ تہاݙا کتھوں علاج کرواواں؟ میکوں تاں نہیں سمجھ آندی پئی۔ اللہ تہاݙے دل اچ میرے بارے پیار پاوے۔ میرے تساں سارے دکان دی پیداوار ہو، سارے جتنا اکٹھے آؤ۔ میں تہاݙے نال کیڑھا ماڑا کیتے؟ میں تہاکوں کم سکھائے، تہاݙی ہیلپ کیتی ہے، تہاکوں ملک ݙکھالیم، تہاکوں ہوٹل ݙکھالیم، تہاکوں کمپنی والے سوئے کرائے ہیں مارکیٹ دے وچ۔ تساں پہلے سارے ہاوے کتھاں؟ تہاݙے کولوں جواب ہے، تساں تردید کرو، تساں میرے نال ٻہہ تھیوو سارے۔ جتنا وی ہو، تساں میرے مدرسے دی پیداوار ہو۔ تساں اڄ جئیں محسن ہے، جئیں تہاکوں، تساں سارے ہاوے کتھاں پہلے؟ پہلے اے تے چیک کرو۔ میرا وقت سارا، ساریاں چیزاں میریاں بھل ڳیو۔ حضرت علی دا قول میں آخر وچ آکھساں کہ جیندے نال بھلا کرو، اوندے شر کولوں ڈرو۔ اڄ میکوں ہوں ہی جیڑھا ہے نا، جیڑھا ہوں نے قول ہا، او قول دے اتے واقعی ایویں ہی ہے۔ میں سارے ہݨ ناں نہیں گھندا میں سارے دے۔ اے جتنا وی ہن آہدن، اے وی کوڑ ہے۔ تے پچھے انہاں کوں اللہ ہدایت ݙیوے۔ میکوں نہیں سمجھ آندی پئی اے کیڑھی دنیا اچ وسدے پئن، اے کیڑھی دنیا اچ وسدے پئن۔ اے سب شے بھل ڳئن بھی اے کیا مطلب ہے۔ خیال کرو، اللہ کولوں ڈرو، اے نہ کرو تکبر، پیسہ، پیسہ، پیسہ۔ اے پیسے جیڑھے، اے مکان، گاڑیاں، کوٹھیاں، لوکیں نال پیار کرو، محبتاں کرو۔ تے ایں نہ کرو، اڄ تہاݙے کولوں پیسہ آ ڳئے تے اڄ کل میݙے کولوں اگر موٹر سائیکل نہ ہا تے اللہ میکوں کار ݙے چھوڑیے، تے کل تہاݙے کولوں وی موٹر سائیکل نہ ہا، اللہ اڄ تہاکوں اچھا کاروباری بݨا چھوڑے، اچھا تہاکوں مطلب مکان ݙے چھوڑے، اچھا گاڑیاں۔ پیسے دا مطلب اے نہیں کہ لوکیں دیاں عزتاں خراب کرو ودے، لوکیں نال بگاڑ کرو ودے، لوکیں کوں چکر ݙیو ودے۔ ایں نہ کرو، پیسے کوں صحیح معنی استعمال کرو۔ کہیں مسجد تے لاؤ، کہیں مدرسے تے لاؤ، کہیں کوں قرآن گھنوا ݙیو، صفحہ گھنوا ݙیو، کہیں ٻالڑی دیاں شادیاں کروا چھوڑو، پیسہ کہیں کوں کجھ سامان گھنا ݙیو، راشن گھنا ݙیو، پکھے گھنا ݙیو، کوئی کجھ نہ کجھ انہیں ہن ہی شرط پیسے لیسو کھڑے ایویں۔ ہو وی سارے دے سارے قصوروار، ولا الٹا ہتھوں مطلب ہوندے خلاف ولا اے سارے کٹھے وی تھئے کھڑو، اے کالیاں پٹیاں ٻدھ ڳئے، الٹا ہتھوں کٹݨ دے بعد ولا کالیاں پٹیاں تساں ٻدھی کھڑو یا اوہو ٻدھیا؟ اے اللہ دے بندے، کجھ خیال کرو، کجھ خیال کرو۔ دنیا اچ وسݨے وے پیا، ہر پورے شہر کوں پتہ ہے پیا، تہاݙے ہی چند کٹھے اݙ آن نال کیا تھیوݨے مطلب ہے۔ ہر کہیں کوں پتہ ہے پیا کہ لڑائی تھئی ہے، اوندے نال زیادتی تھئی ہے، ہنے دا قصور ہے۔ الٹا ہتھوں ہݨ او ولا ہک بھرا بھرا کولوں پیا پچھے ہنے اچوں، ادا اے جیڑھی لڑائی تھئی ہے، اے تھئی ہے یا کائنی تھئی؟ ہوں آکھے تھئی لڑائی تے تھئی ہے، ولا ایݙوں میرے ملیر جو ہن، ہݨ ݙسو، جتھاں ملیر، سوتر، مسات، چاچا، ماما، اوندا قصور جو سی، او میرا رشتہ جو ہے، او میکوں فائدہ جو ہے۔ اگر تساں اے رشتے ݙیکھسو تے ول انصاف نال کیویں کریسو انصاف؟ ولا آپ پوسٹر چھپوا تے جینے دیو اور جیوو تے اور انصاف دو۔ او تساں زیادتی، تساں کہیں کوں انصاف ݙیسو تے ولا تہاکوں وی انصاف ملسی۔ اللہ حافظ۔ جی جناب، ہاں، ہک ڈیلر دے نال تھیوݨ والی زیادتی، اور اساں غنڈہ گردی آکھوں کہ غنڈہ گردی تھی ڳئی ہے، اور جناب اوندے باوجود اوہی لوگ ہن جیڑھے مذمت وی اوہ کریندے پئے، یعنی کہ انہیں کوں اپݨے ظلم تے مذمت کرݨی چاہیدی ہے۔ ݙیکھو اساں معاشرہ ساݙا کیڑھی طرف ویندا پئے، اور حضور بخش صاحب نے ساریاں کھریاں کھریاں ڳالھیں، اندر دے ڳالھیں ساریاں تہاکوں ݙسا ݙتے۔ تے ہیندے نال ہی کائنات ملک کوں ݙیسو اجازت، زندگی وفا کریسی تاں ولا حاضر تھیساں۔